السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے ہیں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن، ہسدے تے وسدے پئے ہوسن۔ دوستو، تساں ݙیہدے پئے ہوسو، اڄ ذرا اساں اپݨی فصل ݙیکھݨ ڳئے ودے ہاسے۔ دوستو، ماشاءاللہ فصل حالی تے فی الحال کجھ تیار تھئی کھڑی ہے تے کجھ ݙیہدے پئے وے حالی ذرا ساوی ہے، حالی ٻہوں سارا ساوی کھڑی ہے۔ تے ٻی جیڑھی فصل ہے نا، ایں سائیڈ آلی جیڑھی ہے نا، اے ول کھڑی ہے پکی، حالی اے تیار ہے۔ ول پاݨی چنڳا بھلا تھیا ودے تے ہݨ اے سوچیندے پئے ہیں جو پکی کھڑی ہے، ایکوں کٹݨا جو ہے اخیر جا ہوئے کرے آلی۔ ول تہاکوں پتہ ایں تے نہ تے ول خراب تھی ویسی نا۔ ٻیا دوستو، ݙیسو حال احوال، طبیعت صحت، سارے دوست ٹھیک ٹھاک ہیوے؟ دوستو، امید کریندے ہیں سارے دوست فٹ فاٹ ہوسن۔ دوستو، ساݙی ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کیتا کرو۔ انشاءاللہ نویں نویں ویڈیو بݨیندے رہسوں۔ انشاءاللہ اوں آکھے نویں نویں یوٹیوب تے اٹھدے پئے، تہاݙی دعا دے نال انشاءاللہ کامیاب تھیسوں، نویاں توں نویاں ویڈیو بݨیندے رہسوں۔ جی اے حال یار، ساری تے چکڑ ہے بھین، پر جتی تے نہیں لاوݨی پوندی۔ اے میرا مسات ودے سئیں خیر نال۔ ݙیکھ مسات، ذرا خیر خوش کرو چا سئیں۔ ݙا نہیں آندا؟ او کیا ہوئے ݙا نہیں آندا؟ بھین پڑا ماشاءاللہ، جتی تے وی آئی پی ہے مسات دی۔ مسات سودا لوں جتیاں دا۔ ہیں؟ یار، دوستو، ݙیہدے پئے وے مسات کوں آکھے تے جتیاں دا سودا لوں، مسات آہدے نہ۔ ہاں، فی الحال مسات آکھے آہدے ساری ہے چکڑ، اتھاں سودا نہیں سلویندے، اڳتے ڄل کے سودا لویسوں۔ انشاءاللہ اڳوں سودا لویندے ہیں، ہݨ جتیاں ساکوں لہاوݨیاں پوندن، چکڑ ہے ساری۔